سلامن عنا ناخذكم يكون زخبركم زخبركن انت قتاتلت مدبنا لومي سولوس كلت ميازيا كلت شحن 14 اب نغربو سومناوي مدب سبورت نعوت اولمبيكاويت اتليت نازريت ولدو ندمقت ايرتراوي اتقاي علي سليمان نوصيت ايرتراويان اتليتات امبل 45 ودر شامبيون غيامور العالم اب علته ودر شامبيون قدم بشكلت ايرترا 2014 استجبر لوطي كمون استفلاليو عالم لخو فصاميتا سبورت كندسسينا كسب مفصمتا تحستونا كتكتاتلونا بخبري نعدم ኤርትራዊት ኦሎምፒካዊት አትሌት ናዝሬት ወልዱ በቅድሚት ማለት ሰንበት 31 መጋቢት ወጋሕታ ኣብ ቻይና ብዘካየደቶ ውድድር ካልኣይ ደረጃ በመሓዝ ተሸላሚት ብሩር ማዳልያ ኮይና ጓል 34 ዓመት ናዝሬት ነዚ ድሙቕ ዓወት ዝተጎናጸፈት ኣብ ቀደም ፍርቂ ማራቶን የንግዙ ኮይኑ ነቲ ዝተመደበ ርሕቀት ንምፍጻም 1 ሰዓት 9 ደቂቃን 49 ካሊታትን ወሲዱላ ኣብ ተዕለት ኬንያዊት ማውሪን ጁምታይ ንናዝሬት በ2 ደቂቃን 27 ካሊታትን በሊጻ ቀዳመይቲ ክትወጽን ከላ ኢትዮጵያዊት አዳሜ አንማው ድማ ካብ ናዝሬት በሓንቲ ካሊት ተፈቲታ ሳልሳይ ተርታ ተሰሪዓ ዝቕጽል ውድድር ናዝሬት ድሕሪ 3 ቀነ ኣብ ቪየና ርእሰ ከተማ አውስትሪያ ዝካየድ ውድድር ማራቶን ምዃኑ በዓል ቤታን አሰልጣኒያን ሌቪንግስተን አብርሃም ድሕሪ ዓወታ ኣብ ናይ ፌስቡክ ማህደሩ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ሓቢሩ أتقعي إثيوبياويت كلب هواسا كنما إرتراوي علي سليمان أو ردر كعس أجري بريمير ليج إثيوبيا بشوتاتو يدم قلو أزود 14 عام تسعة يزحل فيه قدام 3 مجابيت غانتو هواسا كنما قدمن دحرن عرفتي بستمزجبا كل التقولات بكلب مدن درجة إثيوبيا كل التبحدي أبتم رحلوز نبرت أوان أمبل 58 دقائق بزغط سراغول كاب سعرات هنوا أبزي زحل فيه 3 صوتات طراي قبل علي كلب دريداوا 3 أنصار كلب شاشمنه كنما كلته زحل فيه قدام دما حنتي بحفشا 6 غزي كعسن سكعتن بمواد الشوخ ጭቃ ተኸላኸልቲ ክለባት ኢትዮጵያ ኮይኑ ዝወርሐ علي سليمان نسليدا كخبا مزغبتي جول بريمير ليج ኢትዮጵያ ب11 ሸቶታት ይመርሕሎ ኣብ 2021 ካብ ኤርትራዊት ክለብ ቀይሕ ባህሪ ናብ ክለብ ባህር ዳር ድሕሪ 1 ዓመትካ ናብዛ ሕጂ ዘለዋ ጋንታ ሃዋሳ ከነማ ዝተሰጋገረ علي سليمان ዋላኳ ብድሕሪኡ ተሰሪዖም ንዘለው ኡጋንዳዊ አጥቃዒ ክለብ ድሬዳዋ ቻርልስ ሙስሌጌ በክልተን ኢትዮጵያዊ አጥቃዒ ጋንታ ቅዱስ ጊዮርጊስ ድማ በሓደ ጸብለልታ ጎል ይመርሖም እንተሎን ካብኡ ዝድለ ዘበለ ድማ ብምግባር ሓላፍነቱ ብግቡእ ያዕምም እንተሎ ጋንቱ ግን ካብ 16 ክለባት ፕሪሚየር ሊግ ተሃገር መበል ተሻይ ደረጃ ሒዛ ትርከብ ነቲ ሊግ መቻል ቅዱስ ጊዮርጊስን ንግድ ባንክን ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ምዃን ይመርሖሏ مبل 45 ውድድር ሻምፒዮን ግያሞር ዓለም ወይካ ክሮስ ካንትሪ በዓብላልነት ሃገራት ቀርና አፍሪካ ዝኾና ኬንያ ኢትዮጵያን ዩጋንዳን በቀዳም 30 መጋቢት 2014 ኣብ ቤልግሬድ ርእሰ ከተማ ሃገረ ሰርቢያ ተሰላሲሉ ኣብዚ በሓፈሻ ካብ 51 ሃገራት ዝመጹ 485 አትሌታት ዘሳተፈ ውድድር 6000 ሜትሮ ኣብ ዝርሕቀቱ ቅድም ደቂ ኣንስትዮ ትሕቲ 20 ዓመት ኢትዮጵያውያን ማርታ አለማዮ አሳየች አይቸው ሮቢ ዲዳን 8000 ሜትሮ ኣብ ዝርሕቀቱ ቅድም ደቂ ተባዕትዮ ትሕቲ 20 ዓመት ኬንያዊ ሳሙኤል ኪባቲ ኢትዮጵያዊ መዝገበ ስሜን ኬንያዊ ማቲው ኪፕሮቶን ከካብ ጾቶም ሰለስተ ቀዳሞት ዕውታት ኮይኖም አትሌት ዩቤል ወልደርፋይል ቦገኑ መበል 26 ኮይኑ ኣብ መዛዘም በፂሑ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ተላፊኖም 4 አትሌታት ዝሓዘት ጋንታ ብምዃም ኣብ ዘካየድዎ 8000 ሜትሮ ሸፈነ ውድድር ምቅባል ኬንያ ኢትዮጵያን ዓባይ ብሪጣንያን ካብ ቀዳመይቲ ክሳብ ሳልሰይቲ ተሰሪዐን ኬንያውያን አትሌታት ካብ ቀዳመይቲ ክሳብ ሓምሸይቲ ተሪለን ኣብ ዝኣትዋሉ 10000 ሜትሮ ዝዓመመ ቅድም ሲኒየር ደቂ ኣንስትዮ ናይ ዝሓለፈ ዓመት ዕውቲ ቤትሪስ ቸቤት ደጊማ ቀዳመይቲ ምዃን ክብራ ክትዕቀብ እንከላ ተመሳሳሊ ርሕቀት ሸፈነ ሲኒየር ደቂ ተባዕትዮ ኣብ ዘሳለጥዎ ቅድም ድማ ኡጋንዳዊ ያቆብ ኪፕሊሞን ኢትዮጵያዊ በሪሁ አረጋውን ዝሓለፈ ዓመት ኣብ ቤትሩስ አውስትራሊያ ኣብ ዝተገብረ ተመሳሳሊ ውድድር ንዝረኸቦ ውጽኢት ምድጋም ቀዳማይን ካልኣይን ኮይኖም ተዓዊቶም ኬንያዊ ቤንሰን ኪፕላጋትካ ሳልሳይ ደረጃ ሒዙ ኣብዚ ውድድር እተሳተፉ ኤርትራውያን አትሌታት ዓብዱረዛቅ ስሌማን መበል 15 መርሃው መብራቱ መበል 28 ዓወት ሃብተ መበል 32 ብርሃነ ነጋሲ መበል 38 ፊሊሞን ክብሮም መበል 59 አሮን ክፍሌ መበል 72 ተርታ ሒዞም ካብዚ ምድብዚ ብደረጃ ሃገር ቀዳመይቲ ዝወፀት ኬንያ $20,000 ኣሜሪካ ክትሽለም ከላ ካብ ካልኣይ ክሳብ ሻድሻይ ደረጃ ዝወፀ ሃገራት ኡጋንዳ $10,000 ኢትዮጵያ $12,000 እስፓኛ $10,000 ኣውስትራልያ $8,000 ኤርትራ $4,000 ኣሜሪካ ረኺበን ቦልቂ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዕውታት ዝኾኑ አትሌታትካ ኣብ ርእሲ ማዳልያ በቀደም ተኸተል $30,000 $15,000 ከምኡውን $10,000 ኣሜሪካ ተቐቢሎም
ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኤርትራ ካብ 28 ክሳብ 30 ሰነ 2024 ክካየድ ወጢንዎን ዝነበረ ዓመታዊ ዝቀናዕ ሃገራዊ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ኤርትራ ብክልተ ቅነ ንቅድሚት ምስሓብ ካብ 14 ክሳብ 16 ሰነ ክሳለጥ ከም ዝወሰነ ህዝባዊ ርክባት ናይቲ ፌደሬሽን ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣገንዚቡ። بمسرتي فدريشن زهبو حبريتا محبر قردم بشكلة عالم وي كا UCI وردر شامبيون ناي نفس وكف أبال هاجر أب سالساي سمون ناي ورحسنة كسالت نمبر حكوان تلوو سالساي سمون ناي ورحسنة جن أبيرترا زغر سماعتا زكايد اللوك الناس لزغونة اتوردر ناب 14 سنة كم زغرب تجيرو بزي كازي اتي على وردرات كل وقت استدليلو مغنيات نايلو معمت قردم جراند تور دي فرانس 29 سنة زجمر مس مخانو مس مدب شامبيون إيرترا سلستجاجوه أبتزر كأتو تخلو زلهم إيرتراوين بروفيشنال تقدم تدما أب حديو كي بخرو أب كلتيو أجدستو ودرات كسات فلو زخلو كناتات نمت تحن تبايلو مخانو إنجرلو هزباو ركبات هاجراوي فدريشن قردم بشكلة إيرترا بتوسخ كم زحبرو هاجرايت جانتا قردم بشكلة إيرترا أور حميازيا أب زور بنين أور حجم بدما أب زور ألجيريا نختك قدم تليما نمت كبارو تسرح لا فرنسا أبتي زمت كرامات كاب 26 حملة كسب 11 نحاسة 2024 تتأناقدو مبل 33 وردرس أوتاتات أولمبيكس أب مخبار تستحبابروا أبالات بوليس نمركب كاب 46 هاجرات حجز كم زحتة تافليتا منستري وشتاو قدات هاجر زحلف عربي كم زحبرو اتي ناي حجز حتو أب زحلف ورحيت الريز غرب غينو أب وانس أوتاتات أولمبيكس نحلوات سأتا زدرعو كل تشحن 185 حيلتات بوليس كاب 46 هاجرات نمركب زعلميو زاكيت 35 هاجرات نزت قلب قوتاو ملسب مهاب أبالاتن نمسداد فقدنياتات كم زخونا أجلجلو زينا رويترز نمنجتاتو بمتكاسا قالحو منستر مكلخال فرنسا بوغنو أب أزيو فولي عمام استحقاقزو وحدات قطر زلوم واتهدراوين كيلاتات كلا خالو نقل هاجرات حتو كم زغربلن وهابيك قال حفشاوي واتهدراو ستاف كولونيل بياخ غوديه غاليزو كم مبري منستر وشت أو قدات فرنسا أب أوان وراي عبيتي علم لخاو الدرات التأناقتي هاجرات كاب كالوت هاجرات كم زعينة حجز كحتى لوموديو فرنسا زحلف عمت أب أوان ودر وانش علم راجبي بتمساسالي ب200 سنة كاب هاجرات أوروبا أزموت توسختي أبالات بوليس نزأتا زحيلت كتكون كلا أو ودر وانش علم كل تشين عسران كل تندما أما أخبار زأتا استحبابرو كل تميتي بوليس ناب قطر ليخانيرا إذا نمبل 33 جيزيو نزسالت وراي أولمبيكس بصفات نمسلسال التشباشب زلا هاجر زأتا أولمبيكس باريس كل تشين 4 محس معلتاوي 45 شح أبالات بوليسن زأتان 10 شح أب تحتي والكاويان تكالات مخبار زأتا زم حضروا أبالات حلوة كمون 15 شح وتهدرات كتوافر مديبالا أبوان أولمبيكس باريس كل تشين 4 كمون كاب كل التغنى كابو كل التغنى دحيرو أب مونغو أكالوم استوجدو أتلتات زكانع وردر بارا أولمبيكسن أستات 15 مليون أفكار سبورت نا فرنسا خاطو تثبيت جبر فرنسا كرمي 10 معلتات أبالات عطو جبر شبراو جوجل داعش صغونو 4 سبات أم موسكو رسي كتما روسيا أبزركب كوريوس سيتيز تسمي أدراش مريت بمتاو هيوت العلي 240 سبات زوسده شبراو متقعد دحر مفصامو ندرجة تكورنت ستا ويكا سيكوريتي ألرت ناب زل عليه كم زبر رخطو يقلت إنجليزاويت كلب دك نستيو ليستر سيتي نعلاميا ويلي كيرك كاب سرحو أباريراتو أتاقانتا نزي 45 عامت زعدميو سكوتلانداوي أسلطاني كاب مزنتو كتسوغوز تقددت مسحنتي كاب تتصاوتي تاقانتا تقوتاو زمدنا كم زمسرته دحري مرقات أيو إذا كلب بزعبا زمدنا أبك قداما يسومو نايزورحي حبريتا دحر مركابا حقنتو كساب ترقاقت أسلطاني ويلي كيرك نجيزيو كاب سرحو كم زلس لزقبرت أتعلامي أبز حلفة سلسة قطمات نايتاقانتا أب مأكل ميدا أيتراين أمود أتادما ليستر دحري زكايدتو وشت أو مرمرة ويلي كيرك نسرعته سنم قبار تاقانتا كم زقاسو سلزت عللت بقوامنت كاب حلافنتو كتسنابتو تغسيبا أب حنتي كلاب زركبا سلطانن تتصاوتون صوتاو زمدنا كمسرتو بحق منغستي كل كوانتا زيكونه اتزمدنا أدلو فاتيرو أب العلي كالو تتصاوتن ربحاتا كلابن ألوتاوي صعبينن صلوان كختل سلازغلجن بزحات كلابات زي قبو مخانو بمقلات أب زرزر سرعات سنة مقبارن زي فقر تكبارات بمبال آتينو يركبا أب نفس وكف 4 عامتات أب منغو هاجرات أوروبا السلاسل وردر كعس أجري لو عامت مبل 10 شوعات أوان كقناع ناتقربه أب زخدلو زلو أوان أنقاديت هاجر جرمن اتوراي كاب 14 سنة كساب 14 حملة كل تشين 4 أب زكايدو لجزي أب كل دوباتا جزاو مفتش نقطات كتكل مغانا منستر وشت أو قدات نانسي فيزرز حلفة سومون جليسا بمسرت مجلسي تا منستر أب كل دوبات جرمن جزاو مفتش نقطات نمدكوان استدليلو مقنات هوكتن غونتسن ككايدو تقولو زلوم سبات نابت هاجر نخياتو نمكتايو
ቻንስለር ጀርመን ኦላፍ ሾልስ በወገኑ ዝሓለፈ መዓልታት ኣብ ስሎቬንያ ዝበፅሓሉ ጊዜያዊ መቆጻጸሪ ማእከላት ንጸጥታ ፍቱናት ኣገባባት ምዃኖም ዝተረጋገጸ እዩ። ውሕስነት ዜጋታት ንምሕላው ኩሉ ኣድላይ ዘበለ ክንገብር ኢና፣ ምክንያቱ ድሕነቶም ቀዳምነትና እዩ ብምባል ንኣገዳስነት ናይቲ ሃገሩ ትወስዶ ስጉምቲ ኣብርሁ። ኣባላት ሕብረት ኤውሮጳን ገለ ኣባላት ሕብረት ዘይኮና ሃገራት ኤውሮጳን ዜጋታተንን ነበርትን ካብ ዶብ ናብ ዶብ ብዘይ ፓስፖርትን ቪዛን ብነጻ ክንቀሳቐሱ ካብ 9 ሰዓታት ጀሚረን ዝተሰማማዓ ክኾና እንከለዋ ብመሰረት ስምዕ እተን ሃገራት ኣብ ዶባተን መፈተሺ ነቑጣ ተኺለን ካብ ዶብ ናብ ዶብ ንዝንቀሳቐሱ ዜጋታት ክቆጻጸራ ፍቑድ ኣይኮነን። እዚ ይኹን እምበር ብዙሓት ነቲ ስምዕ ዝኸተማ ሃገራት ምስ ዋሕዚ ስደተኛታትን ካልእ ዝተፈላለየ ምኽንያታትን ብዝተኣሳሰር ጉዳይ ሓሊፈን ነቲ ስምዕ ብምጥሓስ ኣብ ዶባተን መፈተሺ ማእከል ደኪነን ንሰባት ይቆጻጸረን። ጀርመን ዋንጫ ዓለም 2006 ኣብ ዘተኣናገደትሉ እውን ብተመሳሳሊ ኣገባብ ጊዜያዊ መፈተሺ ነቑጣታት ኣቑማ ሰሪሓትሉ ነይራ። እዛ ምስ 9 ሃገራት ዴንማርክ፣ ቼክ ሪፐብሊክ፣ ፖላንድ፣ ኔዘርላንድ፣ ቤልጅየም፣ ሉክዘምበርግ፣ ፈረንሳ፣ ስዊዘርላንድን ኦስትሪያን እትደዋብ ሃገር ኣብዚ እዋን እዚ እውን እንተኾነ ዘይሕጋውያን ስደተኛታትን ኣሰጋገርቶምን ንምግታእ ብዝብል ምክንያት ምስ ፖላንድ፣ ቼክ ሪፐብሊክን ስዊዘርላንድን ኣብ ዘዋስንዋ ዶባት ጊዜያዊ መቆጻጸሪ ነቑጣ ተኺላ ትርከብ። ኣብ ፈረንሳ ከተማ ፓሪስ ቅድሚ ሓደ ሰሙን ኣብ መንጎ ኣሳሰይቲ ውድድር ቅልጡፍ ስጉምቲ ተኻይዱ። እቶም 200 ዝበጽሑ ኣብ ከተማ ፓሪስ ኣብ ዝርከብ ዝተፈላለዩ ወሃብቲ ኣገልግሎት መዘናግዒ ትካላት ዝነጥፉ ኣሳሰይቲ ነቲ ቅድድም ኣብ ዓቢ ቢያቲ ብኬር ማይ ቡንን ኳሶን ስሙ ምቁር ሕብስትን ጸይሮም እዮም ኣሰላሲሎሞ። ኣብቲ 2 ኪሎ ሜትር ሸፈነ ውድድር ካብ ደቂ ተባዕትዮ ሳሚ ላምሩ ዝተባሃለ ኣሰላፊ ብ13 ደቂቕን 30 ካሊታትን ካብ ደቂ ኣንስትዮ ድማ ፖሊን ቫን ዊርሚሽ ዝስማ ኣሳሳይት ብ14 ደቂቕን 12 ካሊታትን ዕውታት ኮይኖም ወፂኦም። ዕውታት ብዘይካ ማዳልያ ኣብ ሓደ ዓቢ ሆቴል ሓንቲ ለይቲ ግዜ ክሕልፉ ዕድል ተዋሂቦም። ብመሰረት ሕጊ ናይቲ ውድድር እቶም ኣሳሰይቲ ካብቲ ብሓደ ኢዶም ጥራይ ክጸርዎ ዘለዎም ኣብ ዓቢ ቢያቲ ዝተቐመጠ ቡን ይኹን ማይ ከየንጠቡ ካብቲ ምቁር ሕብስቲ ድማ ከይረፍረፉ መዛዘሚ ሕንጻት ክሰጉርሎም። በዚ ምክንያት እቲ ቅድድም ነቶም ተወዳደርቲ ምእንታን ዓወት ክቋደሱ ክቕልጥፉ ጥራይ ዘይኮነ ሚዛኖም ሓልዮም ንክኸዱ እውን ይድርኾም እዩ። እዚ ላኮርስ ደ ጋርሶን ደ ካፌ ብዝብል ስም ዝፍለጥ ውድድር ኣብ 1914 ጀመረ ኮይኑ ካብ 2011 ንድሓር ብሰንኪ ስእነት መወልቲ ኣይተኻየደን ጸኒሑ። 10 ክለባት ዘሳትፍ ውድድር ኩዕሶ እግሪ ፕሪምየር ሊግ እንግሊዝ ብምኽንያት ኣህጉራዊ ፀወታታትን ዋንጫ ኤፍኤን ን2 ሰሙናት በኺሩ ድሕሪ ምቕናዩ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ብዝተኻየዱ 10 ርክባት ናይ መበል 29 ሰሙን ግጥማቱ ኣቃኒዑ። ናይዚ ዓመት እዚ ዋንጫ ፕሪምየር ሊግ ንምስፍሳፍ ኣብ ቀድሚ ተሰሪዐን ሕድሕድ ሓያል ክርፍስ ዝገብራ ዘለዋ 3 ጋንታታት ኣርሰናል፣ ሊቨርፑልን ማንቸስተር ሲቲን ፀወተን ብሰንበት የን ኣካይደን። ቀድሚ 2 ቅነ መሪሕነታ ንኣርሰናል ዘረከበት ሊቨርፑል ኣቐዲማ ምስ ብራይተን ኣብ ዘሰላሰለቶ ፀወታ ኣብ ውሽጢ 2 ደቂቕ ብዳኒ ዌልቤክ ተደፊራ 1-0 ክትመራሕ ክኢላ ነይራ። እዚ ይኹን ዳ እምበር ዛጋንታ ኣብዚ ዓመተ ስፖርት ዝጥራይ ካብ ስዕረት ተበጊሳ 23 ነጥቢ ከተድሕን ስለ ዝኻለት ምስ ዝነበረ እኹል ናይ ሓደ ግጥም ግዜ ንደገፍታ ብዙሕ ዘሻቕላ ኣይነበረን። ከም ውፅኢት ናይ ዝኻ ኣብ ስታድየም ኣንፊልድ ብኣካል ብዝተረኽቡ ልዕሊ 50,000 ደገፍታ እናተሓገዘት ኣብ መበል 65 ደቂ ድማ ካብ መሐመድ ሳላሕ ብዝረኸበተን 2 ጎላት 2 ብሓደ ስዒራ ነጥባ ናብ 67 ክባቢላ ናብ ላዕለዋይ ጫፍ መሳለል ፕሪምየር ሊግ ብምምላስ ንግጥም ናይ ቀረባ መቓጽጽታ ማንቸስተር ሲቲን ኣርሰናልን ኣብ ምዕዛባት እያ። እዘን 2 ጋንታታት ሓድሕደን ኣብ ስታድየም አልትሓድ ኣብ ዝገበርኦ ጥንቃቄ ዝሓዘለ ፀወታ ዝኾነ ይኹን ሸቶ ክቕፅራ ስለ ዘይከኣላ እቲ ግጥም ንሊቨርፑል ብዘርብሕ መንገዲ ባዶ ብባዶ ተፈጺሙ። ከም ሳዕቤን ናይ ዝውፅኢት ኣርሰናል ውሉድ ነጥባ ብሓደ ጥራይ ናብ 65 ከቢሉ 2 ቅነ ዝተቆጻጸረቶ ቀዳማይ ደረጃ ንሊቨርፑል ረኪባ ናብ ካልኣይ ክትወረድ እንከላ ምስ ነጥቢ ዝተኻፈለ ሲቲ ድማ ብተመሳሳሊ 1 ነጥቢ ጥራይ ረኺባ 64 ነጥቢ መሓዝ ሒዛቶ ንዝኣተወት ሳልሳይ ተርታ ዓቂባ። ኣብ መንጎ 3 ክለባት ፕሪምየር ሊግ ከምዚ ናይ ሎም ዘበን ብጸቢብ ናይ ነጥቢ ፍልልይ ትርኑዕ ቀለስ ዝተንጸባረቐሉ ናይ መወዳእታ እዋን ቅድሚ 10 ዓመታት ኣብ ዓመተ ስፖርት 2013-14 ነይሩ። ኣብቲ ግዜቲ ኣብ ኣጋ ምዝዛም ናይቲ ወቕቲ ውድድር ማንቸስተር ሲቲ፣ ሊቨርፑልን ቸልሲን ሓድሕደን በብ2 ነጥብታት ጥራይ ተረሓሒቐን ነይረን። ኣብ መፈጸምታ ድማ ሲቲ ጎብለል ኮይና ወፅያ። ወርሒ ሚያዝያ ኣጋም ውድ ዓመተ ውድድር 2001-2002 እውን ኣርሰናል፣ ሊቨርፑልን ማንቸስተር ዩናይትድን ብቕደም ተኸተል ብሓደ ነጥቢ ተፈናቲተን ክትሃላለኻ ዝተረኣያሉ እዋን ክኸውን እንከሎ ኣብ መኸተምታ ኣርሰናል ሻምፒዮን ኮይና ነታ ጽዋ ኣልዒላታ። ሎም ዓመት ከ ነዛ ጽዋ ሊቨርፑል ድያ ኣርሰናል ወይ ሲቲ ክትጭብጣ ክሳብ 19 ግንቦት 2014 ዝቀናዕ ተሪፉ ዘሎ ናይ ነፍሲ ወከፍ ጋንታ 9 ግጥማት ክፈርዶ እዩ።
كهوبا مزغاب شتون مخان ابز جبر زلو قلس نرويجاوي اتقاي مانشستر سيتي ايرلينغ هالاند ب18 جولات نخالاي عمت اكتاتيلو نز كبرين موساد ابز قامتل زلوان انجليزاوي اتقاي كلب استون فيلا اولي واتكنز جبصاوي اتقاي كلب ليفربول محمد صالحن انجليزاوي اتقاي كلب بورنماوث دومينيك سولانكن بخلت جولات دحروم يسعبوم الله زحلف هيك قدام نيوكاسل يونايتد نويستام يونايتد 4-3 ابزرت عتلو صوتا كلت جولاتن حنتي قرب شتون زبركته ايرتراوي شودناوي الكسندر يساق بشنغو بزح كير حقي ب14 جولات شابعي درجه حيز يركب قطمات مبل 30 سمون كلبات بريمير ليج انجليز كاب لومي سولوس كساب دحر صباح حموس كقصليو لومي ساعة 9 فرقان مشت نيوكاسل يونايتد انصار ايفرتون نوتنغهام فورست انصار فولهام ساعة 9:45 مشت بورنموث مس كريستال بالاس بيرنلي مس وولفز ساعة 10:40 مشت ويستهام يونايتد مس توتنهام صباح ربع ساعة 9 فرقان مشت أرسنال أنصار لوتن برينتفورد أنصار برايتن ساعة 10:40 مانشستر سيتي أنصار أستون فيلا دحر صباح حموس ساعة 9 فرقان ليفربول مس شيفيلد يونايتد ساعة 10:40 مشت تشيلسي مس مانشستر يونايتد كقاطمين زخبركم زخبركن تخاتلتنا نلومي ادالينا زنبرنا سومناوي مدب سبورت تفصيملو زمت سمون بخالق استفلاليه تحسوتات كساب نراب نقول لنا سلام